السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی اسلم گڑھ، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، چک ڈیم پل سی جیہڑا او تھوڑا جہا تک جلے ہاں۔ ماڑے نال بھائی قیصر رہا۔ بھائی السلام علیکم۔ مہربانی جناب۔ ٹھیک ہو بھائی؟ اللہ پاک خوش رکھے جناب، جزاک اللہ جی۔ تے جلی کے تکنے ناظرین دسنے آں اگے جلی کے۔ اے ناظرین، مین گیٹ اتھے لگسی، مین انٹری پوائنٹ ہے۔ اے ناظرین، ماشاءاللہ پلازہ تیار ہوئی رہیا۔ اس ٹائم تساں ناظرین تکی سکنے ماشاءاللہ کتنی ٹریفک اتھے رواں دواں ہے کہ جی گڈیاں کھلتیاں ہوئی ہیں۔ جس ٹائم ناظرین اے جلے پل چڑھسی اس ٹائم ماشاءاللہ بڑا رش ہوئی جاسی اتھے۔ اے ماشاءاللہ ناظرین تساں تکی سکنے جامع مسجد قباء اسلم گڑھ ضلع میرپور آزاد کشمیر، ماشاءاللہ بڑی خوبصورت بنتی ہے ناظرین۔ میں اتھے نماز وی پڑھنا رہیا، ماشاءاللہ بڑی خوبصورت اندروں ہے۔ اللہ پاک جنہیں جنہیں بندیاں بنوائی ہے، جنہیں بندے اتھے سپورٹ کری رہے، اتھے صفائی نا خاص خیال رکھنے، اللہ تعالیٰ نے خوش رکھے۔ اے ناظرین ماشاءاللہ تساں تکی سکنے ٹرک وی اتھے کھلتے ہیں کہ جائی رہے آہستہ آہستہ۔ اے ناظرین چک ڈیم بورڈ لگا ہے۔ ہن ناظرین ماشاءاللہ یہ کوٹھیاں بڑی خوبصورت بنتیاں، اللہ پاک نے خوش رکھا جنہیں بندے کوٹھیاں۔ باقی ناظرین تکی سکنے زمین جیہڑی ہے ون ٹو ون نہیں ہے، انہاں نی قیمتاں اضافہ ہوئی جاسی دن بہ دن۔ ماشاءاللہ ناظرین بڑی خوبصورت کوٹھیاں ہیں۔ ماشاءاللہ ناظرین تکی سکنے بڑا خوبصورت ویو ہے۔ گڈی اس ٹائم چلی رہی ہے ناظرین، اس وقت تھوڑی سپیڈ نال چلی رہی ہے، تھوڑے جمپ وی لگنے ہیں۔ تے باقی ناظرین تکی سکنے ادھر وی سڑک بڑی خوبصورت ہے۔ بھائی قیصر صاحب، کیا حال ہے؟ جی شکر اللہ پاک نا، ٹھیک ٹھاک۔ اچھا جناب، ایک گل دسو، اگر جلے پل بنی جاسی تو میرپور ہفتے اک واری چکر تو دو واری جایا کرسو؟ پھر تو اساں ہفتے دو واری چکر لگے۔ سامان وی چایا کرسو زیادہ؟ اساں سامان ادھا گھنٹہ لگسی تے میرپور پہنچی اساں۔ جی۔ اس طرح اساں کی گھنٹہ لگنا میرپور۔ جی۔ کافی شارٹ ہو جائے سفر۔ چلو جی، اللہ خیر کرے بھائی، انشاءاللہ جلدی بنسی، کم جاری ہے، او وی دسنے ناظرین کی۔ اے ناظرین پہلا پل آئی رہیا۔ فی الحال تو جگہ تو بیٹھی ہے، خراب ہے۔ جی ہاں، انشاءاللہ او وی ٹھیک ہوسی جلدی۔ کراسا لگا ہے، صفائی کرنے پے۔ کلیئر ہو جائے۔ انشاءاللہ۔ چلو جی بھائی جان دیو۔ اے ناظرین مشینری وی لگی ہے، اے وی جلی کے دسنے کی کوشش کرنے آں جلی کے۔ دوا برج ہے، اتھوں نالوں تھلے ٹلساں ادھر، او وی دسنے جلی کے۔ چوہدری قیصر صاحب، شیشہ ہی صاف کری اوڑو۔ اے جناب، اے تے صاف کری۔ واہ جی واہ۔ اچھا، گڈی کیہڑی ماڈل ہے پاپا؟ گڈی 96 ماڈل ہے جی، پراڈو ہے۔ ماشاءاللہ۔ چلو جی، صاف ہوئی گیا۔ چلو جان دے بھائی جی۔ بھائی جی، روف سن بند کری ٹر پیسی۔ جی، جی، بالکل، بند کرنا۔ دھوڑ۔ اے ناظرین تکی سکنے ماشاءاللہ مشینری وی اتھے آئی گئی ہے، جیہڑا مال تیار کرسی، باقی وی دسنے جی کہ۔ چلو جان دے جی بھائی جی۔ اے ناظرین، سامنے تساں نظر سکرین پر آئی رہی ہیوی مشینری، اے وی کھلتی تے کرین۔ باقی ناظرین، اے تساں تکی سکنے پڑیاں پیاں ساں، اے ول ٹائم تو بنتیاں۔ انتظامیہ گزارش کرنے آں، ٹھیکیدار صاحب کی گزارش کرنے آں کہ انہاں پڑیاں کی نہ استعمال کراں۔ پھر ناظرین، اے جلدی کریک ہوئی جاساں، ظاہر ہے اتنا ٹائم ہوئی گیا بنتیاں۔ تے باقی تساں تکی سکنے کثیر تعداد پڑیاں پیاں۔ ظاہر ناظرین، نویں چیزاں بنسی، نویں ڈیٹ ہوئی جاسی، اے پرانیاں بنتیاں۔ اتنے تے تقریباً کدی یورپ کنٹری ہونی یا کتھے ہور ہونی، ایکسپائر ہوئی جانا ہے۔ ناظرین، تکی سکنے ہو، تالاب جے بنتا پانی نا، جلے ڈیم چڑھیا سی ناظرین، جے تک سکیا کوئی ہے۔ اے ناظرین، ماشاءاللہ، تساں تکی سکنے قبرستان اتھے ہے۔ اللہ پاک انہاں سب مرمین جنت فرمائے۔ سامنے پار ناظرین، او مسجد دسنی ہے۔ ماشاءاللہ، بڑی خوبصورت بنتی ہے۔ اس نال دربار وی دسنی ہے کوئی۔ حضرت بابا چھمب سرکار۔ بہت دور ہے ناظرین، لکھائی تھوڑی پتلی ہے، صحیح سمجھ نہیں لگنی۔ اگر کوئی ناں صحیح نہ ہویا، میں معذرت کرنا۔ تے باقی ناظرین، اتھے سامنے پار قبرستان ہے، او پل ہے ناظرین، دسنے جلی کے۔ ناظرین، تھوڑے پچھوں ادھر پل شروع ہو جانا ہونا، اگے جلی کے دسنے آں مزید۔ اے ناظرین تکی سکنے ہو، چھت نی حالت ہے جیہڑی پلے نی۔ اے گڈی ہے جی، ماشاءاللہ۔ ناظرین، چند گلاں اتھا میں کری جلاں تھوڑی جیاں۔ اے ناظرین، ایکشن کمیٹی ڈیمانڈ سی پل جلد از جلد مکمل ہوئے۔ سب تو پہلے میں ایکشن کمیٹی چکسواری نی جیہڑی کور کمیٹی نے ممبر ہاں، جناب چیئرمین چوہدری شبیر صاحب، ڈڈیال تو میران خواجہ ایڈووکیٹ صاحب، باقی ناظرین میرپور تو سعد انصاری صاحب، آزاد صاحب، اے شوکت نواز میر صاحب، باقی جنہاں ناں نہ میں گھنی سکیا معذرت کرنا، انہاں سب نی کاوش ناظرین کم دوبارہ شروع ہویا۔ اللہ پاک سب خوش رکھے۔ اللہ تعالیٰ کی دعا کریں ناظرین، اللہ تعالیٰ اس پلے کی جلدی مکمل کرے تے باقی عوامی علاقے کی سہولت ملے۔ ظاہر ناظرین، اساں منگلا ڈیم نے بہت بڑی قربانیاں دتیاں تے اساں کی چاہیے سی، ساڑا حق سی۔ تے باقی جیہڑے ماڑے نال اس ٹائم آئے آں، ایکشن کمیٹی نے ممبر وی ہیں، قیصر عزیز صاحب چوہدری، اللہ پاک انہاں والد جنت نصیب فرمائے۔ تے ناظرین، باقی تو تکیو سو ویڈیو کے جڑی کہ مزید وی آئی نال رہیو۔ ناظرین، ہیوی مشین کھلتی ہے اس ٹائم، او جڑی چیک کرنے آں۔ اے ناظرین، ہیوی مشین جڑی کھلتی ہے، کہ جڑی تکنے آں کیا پوزیشن ہے۔ اے ناظرین، بھائی قیصر گڈی تھلے جڑی ہے۔ باقی ناظرین، او ہیوی مشین تھلے کھلتی ہے۔ باقی ناظرین، پہاڑی وی ہیوی مشین کم کری رہی ہے۔ باقی جتنا ناظرین جلدی کم شروع ہونا سی، اتنا کم نہیں شروع ہویا۔ ناظرین، بھائی قیصر گڈی کھڑی رہی ہے۔ او بھاجی چڑھی جاسی۔ اللہ خیر کرے۔ چڑھی گئے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بھائی، کاسے تک کھلو ذرا اے۔ اتھے ناظرین، جس طرح فیل اس طرح ہونا، دھند نہیں ہونی، دھند اس طرح فیل ہونا تھوڑا تھوڑا۔ اے ناظرین، پلر جیہڑا تساں اس ٹائم نظر آئی رہیا، ون سائیڈ نال مٹی پٹی کے ناظرین، تے کچھ سائیڈ کری اوڑی ہے، اس کی کلیئر کرتا ہے۔ مزید مشینری او سائیڈ کھلتی ہے، تے باقی پہاڑ وی لگی ہے، گڈیاں پہاڑ کھلتیاں۔ کہ تے انتظامیہ نی گڈیاں یا محکمہ جیہڑا ٹھیکیدار ہے، پل بنائی رہیا اس نیاں، اے تے اللہ جاننا۔ اے ناظرین، تکی سکنے ہو منگلا ڈیم نا پانی کتنا خوبصورت۔ باقی ناظرین، او سامنے پہاڑ، بڑی بڑی بطخاں جیاں بیٹھیاں ڈیم وچ۔ تے ناظرین، اللہ حافظ۔ اگر کوئی ناظرین ویڈیو دسنے یا بولنے غلطی میں معذرت کرنا، تے باقی اللہ تعالیٰ اگے اے دعا کرنے، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے نی بولنے نی توفیق فرمائے۔ تے باقی ناظرین، اے سفیدی نے نشان لایا ہے، ایسا میں لین جانی پئی ہے۔ ہاں جی بھائی قاسم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، یہ گل بک ہے، میسج دینا چاہو، کیا تکیا سوچا ہے؟ جس طرح سنتا سی نا کہ کم کم ہیوی ہوئی رہیا، اس طرح سسٹم کو نہیں۔ ٹھیکیدار صاحب پتہ نہیں ہونا شاید نہیں، وزٹ کرنا چاہیے جرنلسٹ بھی، انہاں کی اچھنا چاہیے، دسنا چاہیے کہ کم کتنا ہوئی رہیا۔ جی۔ فی الحال تو بس صفائی وغیرہ کرن لگے نے۔ جی۔ اگے تے کوئی اس طریقے نے کوئی ہیوی کم نہیں ہوئی رہیا، کیونکہ پانی بھی ہے، شاید اس وجہ تو پلر جڑا نا مزید اور بنانے سے ٹائم۔ چلو جی، بڑی مہربانی جناب، اللہ پاک سے خوش رکھے۔ باقی ناظرین، اللہ حافظ۔ میں سو اجازت کرنا چاہنا ہوں۔ یہ پانی رخ بھی تیز ہے، جا پانی اتنا پیا، ادھر پانی اتنا پیا، بھائی کیسے ادھر جانا پیا۔ چلو، اللہ خیر کرے ناظرین، اللہ حافظ، گڈ بائے۔